وانگ ءِ ارزشت چچو المی قومانی دیمروی واسطہ، علاقہ ءِ دیمروی واسطہ یا نوکیں اوبادگ و نسل ءِ بابت ءَ ما دیما پدا اے موضوع سر کپیں۔ جی۔ ہاں، باز مہربانی اولی تو زاہد جان، تئی باز منتوار، تئی باز شکریہ، اللہ شمارا وش کن۔ جی، جی۔ سلامت کن۔ ایجوکیشن ایک بلائیں امپورٹنٹ سیکٹر، ایشی خاطر شمارا مروچی لوٹائینت۔ جی۔ تو یکے تو گپ ایش انت کہ خاران پسماندہ ہست، بلے پورا بلوچستان پسماندہ ہے۔ راست ہے گپ ایش، ٹھیک ہے، شمئے علاقہ ہمینکا پسماندہ ہے، چونکہ ہمیں پسماندہ۔ ہاں۔ لیکن پسماندگی ءِ وجہ کہ ہست ہے، منی خیال ایش انت کہ دگہ نہ انت، ما وتن۔ وتن، ہاں۔ اولی قصوروار ما وتن۔ تاکہ ما وت کوشش مہ کنن، ہمیں مخلوق کوشش مہ کن، تو کس ہمیں پسماندگی ختم کرتا نہ کن، کس شہ ڈنا نہ ایت پہ ہمیں خاطر۔ اور دنیا جہان اگر تو بچارے، تا چائنا ءَ بچارے، تا کوریا ءِ مثال ءَ بگندے، دگہ دنیا ءِ تا ہر چنکا کہ ملکاں کہ نوں OECD countries انت، آوانی شمار بیتیں، ڈیولپڈ کنٹریز انت، آوانی شمار بیتیں۔ اے لہتیں ڈیکیڈ ساری مچ ہمے وڑ بوتگاں۔ تو آئی یک ریزن ہے کہ آواں ترقی کرتا، آ کہ ہستیں تعلیم انت، ایجوکیشن انت۔ تو ہر چنکا دنیا ءِ تا ترقی گندے، آئی کہ ہستیں ریزن آئی کہ است چے وے، تعلیم، دگہ ہچ وجہ نیست۔ اور تعلیم ءِ تہ ہمے انفارچونیٹلی تب چار ہمے سوشو اکنامک انڈیکیٹر بھی، ہمے ڈیولپمنٹ انڈیکس، ہیومن ڈیولپمنٹ انڈیکس بھی بیت، ہر انڈیکیٹر تب چارے۔ آئی تہ ہما ون آف the function باز افسوس ءِ گپے، one of the worst performing region. Even بازیں جاگہ تو ہمے سیکٹرز انت، چاہے ایجوکیشن بھی، ہیلتھ ءِ تہ بھی، ہمے شمار شاید افریقن کنٹریز آنی لیول ءِ تہ بیت، ایون not in south Asia ءِ تہ ما کمپیٹ کرت نہ کناں۔ تو یکے تو مئے پسماندگی ءِ وجہ کہ ہست انت، مین وجہ بے تعلیمی یا جوانیں کوالٹی ءِ تعلیم حاصل بیگ نہ انت۔ شاہی مستریں وجہ من گوشیں کہ ہمے یک وجہ ہمے پاپولیشن ءِ بلائیں حصہ زالبولانی سرا انت۔ 50% ءَ برز کہ است ہمے پاپولیشن ویمن پاپولیشن ہے۔ اور آئر ما آ وڑ ایکول بیسز ءَ ایکسس نہ داتن ایجوکیشنل وتی انسٹیٹیوشنز آنی تھا یا انکا ایکول اپرچونٹی ما وان نہ داتن کہ آ کہ ہستیں ترقی بکن۔ وقت تا نیمگ پاپولیشن ءَ کہ تا اگنور کنے تو ڈیفینیٹلی تی علاقہ پشت کپیتے۔ اور ایشی تنو شاید دیما فردر ڈسکس کنا۔ اما ریسنٹلی ویمن کالج، گرلز کالج، ما کوئٹہ کیڈٹ کالج پچ کنگان، انشاءاللہ سپٹمبر فرسٹ تے سٹارٹ بیتے۔ ساری گرلز کیڈٹ کالج ما پچ کو تربت، باز شر ماشاءاللہ رزلٹ ہمیں دا پیداک۔ جی، باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں۔ جی، شرپداراں، بحث و تران بوگا تو حافظ صاحب گپا ہا ایجوکیشن حوالہ۔ منی گپ مقصد بلوچستان حوالہ پدمنتگی اے بنیادا کہ وسائل ہر حوالہ بچارے، معدنیات بھی یا انسانی وسائل بھی یا مردمانی توکا ٹیلنٹ بھی، ہر وڑیں چیز بلوچستان ملکا ہستیں، بلے کجام صورتحال ہیں کہ آ وسائل کارمرز بوگا نہ، آ قابل استعمال بوگا نہ، آ پدمنتگ کنگے یا پسماندہ کنگے مختلفیں وجوہات بوت کناں۔ تو ما وسائلاں چون کارمرز بکنیں، تو اے پدمنتگی ءَ چے وڑا ما دیما ببریں و آہاں کارمرز بکنیں و مہلوک ءِ یا لائف ءَ یا زندگی ءِ توکا آہانی معیار ءَ برزتر بکنیں۔ تو معیار ءِ برزتر واسطہ ایجوکیشن، وسائل، ریسرچ، اے اہم آں۔ تو ایجوکیشن ءِ گپ واجہ حافظ صاحب ءَ جا، تو آئی ءَ ابید بوت نہ کن۔ تو اے بابت ءَ مارا الما پکر کنگی۔ ڈاکٹر سراج صاحب، انچو کہ گپ بوگا ایجوکیشن ءِ حوالہ، تو ہم استاد یے، ریسرچر یے ہو، تو چی سرپد بے کہ بلوچستان ءَ وسائل ہر حوالہ ہستیں، بلے مئے پدمنتگی ءِ بنیادی سبب چی؟ و ما اے پدمنتگی چے وڑا، بنیادی اگاں تو لہتیں پوائنٹ گوشے کہ مئے کرا ہر وڑیں وسائل ہستیں، معدنیات بھی، موسم بھی بھی، تو علاقائی حوالہ بچارے، انسانی وسائل بچارے، بلے پدا بھی مئے مہلوک غریبیں، نیزگاریں، تعلیم ءَ چہ دور ایں۔ جی، زاہد صاحب، بندات تئی منتوار۔ زاہد صاحب، من ایک بیسک چیزے منی جند ءَ سمجھی۔ مئے توکا اولی گپ ایشی اونرشپ نہیں اچ۔ ما تنگری ہچ چیز وتی اون نہ کنگا ایں۔ جی۔ اچو واجہ بس صاحب، ماجد صاحب گپ آیا کہ ما اچ ٹیم ءَ معجزانی سپوز انتظار ءَ نشتگاں، کدی کہ مئے زندگی توکا مارا بدل کاں، یا گورنمنٹ شکل ءَ یا این جی اوز شکل ءَ۔ مئے بذات ما ایز اے بلوچستان، بلوچستانی، ما as a community, as a individual contribution ءَ تیار نہیں ہچ وڑا۔ جی۔ بس ما گوشیں مارا چیزے بنائین و بدے بس۔ اے سوچا مارا تنگری ادا آرتا سر کتا۔ اے بیسک چیزیں کہ مارا ہرچ وڑیں مئے کرا پلاننگ استا، مئے کرا پروجیکٹ کایاں، امپلیمنٹ باں۔ لیکن ادا ایک سوال ہے کہ ایشانی سسٹینیبلٹی پرچا نیست، لانگ ٹرم ءَ۔ جو ہی پروجیکٹ جوڑ باں، تیار آں، وقت رننگ شروع بیتیں، آئی توکا فلاپ کیت ایں۔ پرچا کہ ایشی توکا مئے اونرشپ ختم بی۔ اونرشپ نہ بوگے وجہ چہ مئے دعائیں وسائل مس یوز، استعمال نیاگاں۔ اور پدا ما چی کنا؟ ما پدا، سوری، شاید کسے بتوری، مئے پدا ہمیں نعرہ بیتیں کہ ما محروم آں۔ مارا دعائیں چیز اویلیبل آں، لیکن ما آئی توکا آئی ءَ را اون نہ کنگا۔ من سمجھی، من یک بیسک، منی جندے پوائنٹ ہے کہ ہمیشہ کہ مئے توکا اونرشپ کمی، وقت تو اونرشپ تو کارے، پتی توکا ریسپانسبلٹی آٹومیٹکلی ور جنریٹ بیتے۔ جی، باز جوان۔ جی، شرفداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگا انت تو وسائلانی کارمرزی وتی نقطہ ہیں، ڈاکٹر سراج صاحب ہے۔ تو وسائلانی کارمرزی سرکاری حوالہ ءَ سرکاری ذمہ واری بوت کن، اتھارٹیانی ذمہ داری بوت کن کہ آ ادے وسائلاں پہ مھلوک ءَ چہ وڑا جوان بکناں۔ ادے مھلوک بزگ انت تو ادے رہنمائی و رہشونی کنگ و آہانی رہنمائی کنگ و آہاں تعلیمی ادارہانی واسطہ پچ کنگ، تو اے درائیں معاملاتانی سرکاری اتھارٹی بہ باں یا ادے منسٹر بہ باں یا وزیر بہ باں یا سینیٹر بہ باں کہ آ قانون سازی کناں۔ تو اے مستریں ذمہ واری اے ہم بوت کن کہ ہماہانی بوت کن، ریاست ءِ بوت کن۔ تو عام بزگیں مردم کہ آ وت نزان کہ تعلیم ءِ اہمیت چی ایں، آ پت چون وتی چکا وانگ ءِ نیمگا دلگوش داں کہ آ وانگ ءِ اہمیت ءَ وت سرپد نہ ایں، آئی ءَ نہ چوشیں شعور و زانت است ایں۔ تو اے بابت ءَ بایدیں ہم اتھارٹی کہ ہر کسی سر ذمہ واری استاں تو آ اے معاملاتاں دیما بیاراں۔ ماجد صاحب، تو ماشاءاللہ ایز اے سیکرٹری کالجز ئے، کالجزانی مزنیں رول ایں ایجوکیشن ءِ دیما برگ ءِ واسطہ، خاص کر بلوچستان ءِ کالجانی چے وڑیں صورتحال ایں و تو وتی ذمہ داری زرتا، چے وڑیں مسئلہ دیما آہگا ایں، تو اے بابت چے؟ تئی باز مہربانی۔ واجہ، ببخش کہ ایک فون ہے، پدا میں سوال جی، جواب۔ جی واجہ۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، رزاق صاحب، کریم شاہوانی۔ جی، کریم شاہوانی صاحب، وش اتکے مراگش ءَ واجہ۔ وشنام بم واجہ، ہرچ ہستاں۔ تو جی۔ ما کسی فیلڈا چہ ریلیٹڈ مردم کارے۔ جی۔ خصوصاً وانگ و زانگ ءِ باریا مخلوق ءَ را یعنی کہ سرپدی دے کہ بلائیں سریں چیزا۔ جی، جی۔ بلے ما یک مرچی تو علاقہ بلوچستان ءَ نظر چون ہمیں جولائی 2 تاریخ۔ کریم شاہوانی صاحب، تئی فون کٹ بوت، تو پدا یک فون بکن و پدا تئی گپا وتی سرپد ہم بوگا نہ تے، مزن ٹی وی لائن وجہ چے مسئلہ ہیں۔ تو تئی مہربانی، تئی باز باز مہربانی کہ تو مدام پروگرام، فون کنے، وتی خیالاں درشان کنے، تئی فون وداری گیں۔ سلامت بات ہے۔ واجہ گپا تے ما جستے والا گپا تے۔ جی، کالجانی والا چی معاملات ہیں؟ باز مہربانی۔ اچھا، چوشیں کہ کالجز منا نو 3، 4 ماہ بہ گئے کہ ما سیکرٹری کالجز، شیشی ساری من دگہ سیکٹر ہم سرو کرتگ ہوں، اپرچونٹی من رستا۔ ہیلتھ تہا ہم من بوتگ ہوں۔ تو منی یک پرسنل یک آبزرویشن ہے ہستے ہیں، کہ ساری یہ گندے مارس کو کہ ہمیں، we have to blame ourselves۔ کوئی آؤٹ سائیڈر نہ انت کہ اب گومن کس غلط کنگ ءَ چی کنگ۔ اولی تو ہم وت ریسپانسبل۔ ما ہیلتھ بوتگ ہوں، تا یقین کا ڈاکٹر میں وتی، ہاسپٹلز میں وتی۔ آئی تک کہ ہستے منا باز مشکل پیش آتا کہ ہما ڈاکٹر آنا اسپیشل پیکیج بدے، لیکن باز مشکل بوتا کسے را ما دیم دیں شہ کوئٹہ ڈنا بروت نوکری بکا۔ آوانی ہم ایشوز جینوین ہیں کہ منی زاگ کوئٹہ وانگا ہیں، منا کہ ہستے حد فیسلٹیز اویلیبل نہیں، رہائش، ریزیڈنس ایشوز ہیں، لیکن سیکریفائس کنگ لوٹی تے۔ Somebody has to sacrifice. تھا نون اے جنریشن سیکریفائس نہ کن، تئی فیوچر خاطر کس سے، تئی فیوچر بدتر خراب بیت۔ نو unfortunately same issue I'm facing here in college sector. اے دما تا میں یقین کنے منا باز افسوس منی، بلکہ واجہ لیکچرر، پروفیسر کسی منا گندی شما بلکہ منی گپا مائنڈ کن، لیکن دس is fact کہ 90% لیکچرر کس سے کہ ہستے ڈیوٹی کنگا تیار نہیں آؤٹ سائیڈ کوئٹہ۔ وت ذمہ دار، وت گپا دیما برے، بلے فون آ کس سے گپ کار کنگا نہ لوٹی ڈنا کوئٹہ۔ جی، السلام علیکم۔ سر، تم پوچھے پدا پورے کرم۔ جی واجہ کریم شاہوانی صاحب، تو تئی مہربانی، تو فون کنگا، بلے من زاناں ٹیکنیکل وجہ تئی آواز صحیح معنی نیاگا ایں۔ گٹگا ایں۔ جی ہاں، آواز آئے گا مجھے؟ ہاں، انور گپا بجن وتی واجہ۔ سر، ما ہمے گپ ءَ جنگ لوٹیں کہ وانگ ءُ زانگ ءِ بارے ءَ۔ جی واجہ۔ تو ہرچی کہ سابق دل کنے تو ریسکی ءِ سرا بحث مباحثہ کنے، من یار کہ انتہائی کنے۔ اچھا، مخلوق ءِ دیمروی، دیمروی وانگ ءَ گوں جی واجہ۔ وابستہ۔ اور سر، باقی میں یک گپے گوشگ لوٹاں، ما دے ڈسٹرکٹ ہمدان، میں ڈسٹرکٹ پنجگور ءَ، انو جدائی ءَ بلوچستان ءَ کہ وڑیں کتابے اسکول ءَ را ایشو نہ کتگ کہ آ ہما اسٹوڈنٹاں شری ءَ شر ٹیچ بکناں و ہما کتاب ءَ بوانیناں۔ باز افسوس ءِ گپ اے، یعنی کہ طالب کجا وتی امتحان ءَ سرجم و برجم کرت کنت۔ باید انت بلوچستان بورڈ ءَ گوں دزبندی آ وتی کتاب ءَ اسکول ءَ ہما پنجگور ءِ ٹائم ءَ ایشو بکن، ہر ایک اسکول ءَ را کہ سرکاری سیکٹر ءَ۔ و باقی سر دومی گپ ہمیش انت کہ اے پبلک سیکٹر کہ ہستاں، مخلوق ءَ را ہیل کناں، وانیناں، ایجوکیٹ کناں، زانگ ءُ زانگ ءَ سر کناں، بلے چہ سر یک میکانزم ہست آ یعنی غلط ہے۔ آ ایش انت کہ آ چھٹیانی دوران ءَ ہرچی کہ پرائیویٹ سیکٹر آں وتی اسٹوڈنٹ آناں فیس گرنت، اے بلاہیں یعنی ناجائزیں فیس ہے۔ حالانکہ ایشی ءَ بلوچستان ءَ باز باراں گوشتگ کہ پرائیویٹ سیکٹر ءَ ور مکناں، بلے چیزا چی باوجود اے اقدامات بوگا انت۔ بہرحال، اے چیزا ما گوں مخلوق ءَ گوں گوش گزار کنیں کہ خدا را بہرحال چھٹیانی دوران یک پیسہ گرے، بایدیں چنا طالبان سر جی، کریم شاہوانی صاحب، لکھ منت، تئی گپ و حیال، تئی باز باز مہربانی کہ تو مدام واجہ ببخش کہ تئی گپ مکمل نہ بوگا، و پدا گپ۔